السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ما شمارا سرپدی دیاں استاد شوکت سفر ءِ پیت بند ہبدمی سرا۔ گلیں چاروکاں، امید کناں شما ویڈیو ءَ آخر تک مئے ہمراہ داری ءَ کنیں۔ گڑا گلیں چاروکاں، دیر پرچا، بیا رویں وتی ویڈیو نیمگا، ما شمارا اے البم ءِ باروا استیں سرپدی دیں۔ گلیں چاروکاں، اے البم ءِ نام ایں چم روک منی دردانگ۔ اے استاد شوکت سفر ءِ ہبدمی پیت بندیں، وشمل ءِ پروڈکشن ءِ نیمگا ریلیز بوتگ۔ گلیں چاروکاں، بیائیں رویں ایشی ءِ شاعرانی نیمگا کہ استاد ءَ کجام شاعرانی سوت اے البم توکا گوشتگاں۔ گلیں چاروکاں، اے البم ءِ ٹوٹل سوت 12 آں۔ اے پہلا سوت استیں داسے تئی دستاہیں، دیم کوچگائیں، دلبر دل ءِ پل منی دل گوں ترائیں۔ ایشی شاعریں منظور مراد، طرز شیئر داتا گلاب جمعہ ءَ۔ گلیں چاروکاں، دومی سوتیں پہ دوستی و مہر و وفا، مرچی بیا باندا دیر بی۔ ایشی شاعریں علی بخش دشتیاری، ایشی طرز داتگ استاد دینار زئی ءَ۔ گلیں چاروکاں، سیمی سوتیں ہمے یکیں کارا ثوابی بکن، ایشی شاعریں زبیر مختار اور ایشی استیں طرز داتگ امل بلوچ ءَ۔ گلیں چاروکاں، چارمی سوتیں وش اتک ئے بلوچستان، ایشی شاعریں اعجاز بزگ اور ایشی طرز نگار بزاں طرز اے سوت ءِ داتگ گلاب جمعہ ءَ۔ پنچمی سوتیں چم روک منی دردانگ، ایشی شاعریں صابر ناگمان اور ایشی طرز داتگ استاد دینار زئی ءَ۔ ششمی سوتیں تئی یاتانی مرگاں پہ بال گوستگاں، منی دلبر دل ءِ بند، ببخشیں، ششمی سوتیں کہ تئی یاتانی مرگاں پہ بال گوستگاں، ایشی شاعریں مبارک قاضی، ایشی طرز نگاریں گلاب جمعہ۔ گلیں چاروکاں، ہپتمی سوتیں جنے دوستی چو نہیں، جنے چو کہ تو کنے، ایشی شاعریں سلیم ثابت اور طرز داتگ ناصر بلوچ ءَ۔ گلیں چاروکاں، ہشتمی سوتیں اے کارا نیا کہ تو دل، ایشی شاعریں امجد رحیم اور ایشی ءِ طرز نگاریں، بزاں طرز ایشی ءِ پارسی طرزیں۔ نومی سوتیں روچ محشر ءِ رنگا، شپ گوشے پمن قیامت، من گوں گرینتگیں چمے ماہلا کتگ رخصت۔ ایشی شاعریں امام بخش بہار اور ایشی طرز داتگ شوکت سفر ءَ۔ دہمی سوتیں دلبر تہنا مرو، ایشی شاعریں بہار علی گوہر اور طرز داتگ، طرز بزاں استاد مہدی حسن ءِ طرزے۔ 11می سوتیں چاپ و نازینک بیت، ایشی شاعریں سمین صادق، طرز داتگ شوکت سفر ءِ جند ءَ۔ اور 12می بزاں آخری سوت دستا بدے منی دستا، ایشی شاعریں علی شیدا اور طرز داتگ استاد دینار زئی ءَ۔ گلیں چاروکاں، بیا رویں ایشی ءِ استیں سازندہ نیمگا، اے البم ءِ توکا کجام سازندہ آں کار کتگ۔ گلیں چاروکاں، ایشی میوزک داتگ ظہور خان زیبی ءَ، بینجو ماسٹر بزاں بینجو سرا کار کتگ استاد رسول بخش فرید ءَ، بانسری عابد علی ءَ، مکسنگ سید اشفاق قادری ءَ، ریکارڈسٹ رضوان راجو، ریکارڈنگ شاداب اسٹوڈیو صدر کراچی۔ گلیں چاروکاں، ہمیش ات استاد شوکت سفر ءِ پیت بند ہبدمی بزاں البم ہبدمی نمبر اور ایشی نام استیں چمروک منی دردانگ۔ ما شمارا ایشی سرا مکمل سرپدی دا۔ گلیں چاروکاں، ملیں دگہ یک نیکسٹ ویڈیوی تہا۔ اگر شمارا مئے ویڈیو دوست بو، لائک بکنیں، شیئر بکنیں اور چینل ءَ سبسکرائب کنگا بے حال مبیں، پرچا کہ ہرچ نوکیں البمے آئیگی بی ما اے چینل سرا دوستاں چہ پیسر شمارا اپڈیٹ رسی اور کوہنیں البمان سرا ما وقتاً پہ وقتاً ہم شمارا اپڈیٹ دیں، پرچا کہ کوہنیں البم ہم شما دیما بیائیں اور شما استادانی کوہنیں البمان ہم بزانیں کہ آیانی شاعر کئے بوتگاں، سازندہ کئے بوتگاں۔ پلیں چاروکاں، ہمیش ات استاد شوکت سفر ءِ اے البم۔ ملیں دگہ یک نیکسٹ ویڈیوی تہا۔ امید کناں شمارا مئے ویڈیو دوست بو۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیاں نود شما سرا ساحل و ساچان باتاں۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹا باتیں۔ آمین۔